بلوچی بتلے دلگوشی کنے۔ بلوچ پہ وتی گپتگیں ننگ ءَ 100 پہ 300 ءَ زوریت۔ بتل ءِ تہا گوشگ بوہگا ایں کہ بلوچ پہ وتی ننگ ءِ ہاترا، پہ وتی گیرت ءِ ہاترا، پہ وتی وژنامی ءِ واستا 100 پہ 300 ءَ زوری۔ 100 کہ تو پہ 300 ءَ زورے، گڑا مالی حوالہ ءَ ترا نقصان بوہگا ایں، تو تاوان بار بوہگا ئے۔ بلے بلوچ اے کارا پہ وتی ننگ ءَ کنت ایں۔ بلوچ پہ وتی گیرت ءُ ننگ ءِ پہازگ ءَ، پہ وتی گیرت ءُ ننگ ءِ رکینگ ءَ ہرچ پیمیں نقصان ءِ دیمپان وترا کنت ایں، پہ وشیں دلے ءَ نقصان ءَ زوریت۔ بزاں وہدے کہ ہبر پہ گیرت ءُ ننگ ءَ کیت ایں، گڑا بلوچ چہ نپ ءُ نقص ءَ چیں سرگوزی، آ نپ ءُ نقص ءَ را ہچ پیما کمار نہ کنت ءُ نہ چاریت۔ آ تاوان ءُ نقصان جانی بہ بی، مالی بہ بی یا مال ءُ متاہے بہ بی، ہرچ پیمیں نقصان ءَ برداشت کنت ایں ءُ نقصان ءَ وترا دیمپان کنت ایں، بلے وتی ننگ ءَ را روگا نیلی، وتی گیرت ءَ را روگا نیلی، وترا کم شرپ ءُ بے ننگ کنگا ہچبر نیلی۔ وتی ساہ ءُ سراں، وتی مال ءُ متاہ درساں پہ وتی ننگ ءَ قربان کنت۔ بتل ءَ را پدا دلگوش کنے، بلوچ پہ وتی گپتگیں ننگ ءَ 100 پہ 300 ءَ زوریت۔ منتواراں۔